حياكم الله الجميع. كيفكم؟ شو الاخبار؟ طمنونا عنكم، ان شاء الله الجميع بخير. بداية مقطعنا اذكرون الله، صلونا على النبي، اللهم صل على سيدنا محمد. ما نذكركم بال like، واللي مو مشترك يشترك بالقناة فضلا وليس امرا. تمام، شو موضوعنا اليوم؟ عندنا عدة مواضيع. بالنسبة للحمام اللي راحت امبارح، الحمد لله رب العالمين. في براز اخضر، شو هذا البراز؟ ثواني نرجع للحمام اللي راحت امبارح. خليكم معي، خلينا نركز بالنقاط. هسه في عندنا المكاويات للمغرب، هم دايرات يعني بيشوطوا، بيطيروا لهم 10 15 برمة ومن دار لدار. هذا اللي قدامي وقع عند جاري هون، هذا محمد كان يربي، هذا صلح انا وياه، لكن بطل يربي الزلمه، عنده زكه، نزل بين زكته وجبناه. تمام. وهذا عند جاري احمد اللي وراي، طبعا صيد انا وياه، فكيته للطير. تمام. الزلمه المحترم نور البواز، نور البواز تو اجى من شوي. اخوه النوري الازرق الغامق اللي روحناهم احنا اربعه، انا فاقد اربعه، انا فكرتهم خمسه، كان رايح فرخ، شو هو الفرخ كان رايح؟ والله ما اتذكر. المهم النوري الازرق، وين النوري الازرق الغامق العتم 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 العتم؟ في واحد عتم بيناتهم، ماني شايفه. بسم الله الرحمن الرحيم. هذاك هو اللي شايفينه؟ اخوه اللي راح. يعني هسه رجع النوري البواز اللبني هذا. تمام. والمكاوي هذا جبناه من عند محمد، وهذا من عند جاري احمد، المكاوي الكتف بلاطه. تمام. يعني هيك على شو تبقينا؟ تبقينا على النوري ازرق اللي اخوه له هذا. وعلى فكره لحد الان الطير داير، يعني ما سلم حاله. تو كنت بحكي مع واحد بيقول لي والله الطير داير من دار لدار، مو راضي يزت حاله على الطيور. حتى قال لي والله مطالع له شي 100، هو كان فوقاي يعني بالضبط على المنشر. فقال لي ما رضي ينزل عندي لانه الطير هون تنشر صح، عرفتوا؟ حتى هذا اللي برضو النور البواز يعني من امبارح داير الطير، يعني قطع الحاره من امبارح المغرب حتى اليوم الصبح. اجاني كذا تليفون قالوا لي النوري داير، يعني من بطير شوي وبحط على عماره، على حيط، على كذا. فكان عندي شباب اليوم الصبح، تفاجئ اجى حط على الزاويه هون. طبعا حط على هبله، يعني مو جاي على مكانه، مو عرفان مكانه، لانه جاء من هذاك الجهه ما بيبين المحطات. يوم اجى لهون طلعنا له الطيور، كان طيور طالعه بالعالي، طلعت له طيرين نزل عليهم. تمام. هاي بالنسبه للطيور اللي راحوا. تبقى علينا واحد يعني بس، النوري الازرق. اذا ما انصاد راح يرجع، لانه لحد الان داير، لحد الان داير الفرخ. طبعا طالع الفراخ هاي عم ننشرها. شو صايد الحج اليوم؟ صايد هذا شو امه؟ هذا سلفر كشميري سلافر، مو مبين شو اهله وشو امه. تمام يا شباب. بس انا امبارح غلطي شويه اني نقزتهم. شو سوينا احنا؟ عزلنا، حطيت الالوان المكروشات معهم، حطيت اثنين جدوفه بقلبهم، انجليزي ازرق، تكرجي ازرق، اللهم صل على سيدنا محمد. حطيت بحدود 10، لانه الاغلبيه مو مكروشات، وغلط اني اقومهم كلياتهم مو مكروشات وكثره راح يغلبونا. فهيك. يعني عملنا تعادل، يعني لا، اكثر من تعادل. المكروشات اكثر من المو مكروشات. على فكرة ما ظل في اربع خمسة مو مكروشات، يعني لا تفكروا انه الباقي. اليهوديات الحمر اثنين مكروشات، كله مكروش. النوريات هذول الطبشريات، النوريات الحمر الكركند، كله مكروشات، الحمد لله رب العالمين. ما في عندي غير المكاويات والنوريات الزرق الثلاث كانوا بس، هذول هم بس، ولا الباقي كله مكروش. انتم تفكرون اني مطالعهم انا كله مو مكروش؟ لا، في منهم مكروشات كثار. ما في عندي خمسة، يعني أربعة خمسة بس، هذول هم المكروشات. أنا هذا المو مكروش الفراخ حاطها لحالها، ليكوها، هاي مطيرها، هاي مطيرها، شايفينه؟ هذا مطيرها طالعها بنشرها، بس صار لها تقريبا ساعتين وشوي. ده شهر حاط لها جاط تتسبح ونزلت، ما صار لي 10 دقائق طالع وقت فتحت الكاميرا. تمام، هون خلينا بس كشامرة، هون خلينا بس كشامرة بناديك زومبي وهيك شغلات على الحل، يعني ما خليت بقلبهم شيء نهائيا، كله شلته من قلبهم. بس نزلت على كشميري عندي مضروب حجرة على جنحه، ابصر الله اعلم. ليكو نتفت له جنحه مزبوط، نتفته كلياته وريحته، حطيت له بيقة، حطيت له مي وادوية بالمي ولا زلت عليه، نتفته كلياته، اكل ضربة على جنحه. هو له تقريبا اسبوع. ايوه طلعت هاي نورية صفرة امبارح صدتها، هاي النورية صفرة امبارح صدتها ونسيت اقصها وحطيتها بقن بالمطير على بناء اني اجيب لها اليوم فحل تحضين من تحت من عندي، بس ما عندي فحول. المشكلة تحضين كلها خشنة، ما بدي خشنة، بدي شيء زق النواعم. ثواني خلينا نمسكها، انا كنت حاطها بهذا القن، كنت حاطها بهذا القن، هذا القن عندي فاضي. تمام، خليني امسكها بس، شوف لو امسكها. تعال، هاي صدتها زين امبارح لقيتها بين الفراخ. تعال تعال تعال، آدمية آدمية، عطشانة الطيرة. تعال ثواني خليكم معي وبرجع لكم. اثبتي، مسكناها، هاي هي صوت صيد والله امبارح. هاي وقت اللي ضيعت الفراخ ما لقيتها غير بين الحمام والله، فجبتها حطيتها هون، كنا ملاقي لها فحل للتحضير بين حنونه لانه هذا فطمناه الريحاني. هذا غمر شو عم يسوي هون؟ اطلع برا، اطلع اطلع اطلع، هذا بس للفراخ المدللات، اطلع. يلا تمام، بنلاقي لها شي فحل اليوم تحضين من زت الهيا. عندي قن هون كمان فاضي، هذا المزهر اللي سألتوني عليه اللي صدناه ما شاء الله عليه ابو ضاي، كشيته اليوم الصبح طلع دار ورجع. تمام، فوتنا الشخاش الزرق لهون، فضينا لهم قن، طلع عندي هذا القن فاضي بدي افضيه. شوفي عندي قن كمان، كمان في عندي قن فاضي، قنين، جبنا شي جوزين تحضين نحطهم. اطلع برا اطلع برا. اها عندي قن فاضي هون، هذا القن فاضي. تمام، بالنسبة للصوت اجاني تعليقين او ثلاث انه بلاهت بالصوت. انا بلاهت؟ لا، المايك عندي انا باخشه. بابره. تمام. تذكروا هاتفي كان جوالي ضعيف على الاخر. بس انا افكر وقت الاكل الخبطه انه صح، لا طلع من ايش؟ طلع اني بعجت البفله. تعال، طلع لاني بعجت البفله، لانه بنفس اللحظة انا بعجت البفله ووقع مني فصار الصوت هيك. فلا تفكروا انه ملاهته ولا شيء، لا هو الصوت بيعطي هيك لانه بيكون المايك مثلا ثمي قريب على المايك او كذا، فبيعطيك انه الصوت هيك. ايه شباب، رجعنا لكم. طبعا طالعتهم الصبح هذول، رديت هسه طالعتهم مرة ثانية لاني عملتهم حمام الصبح بمي وخل طبيعي. تمام. شفت عينكم عم ننشرهم، خليهم ياخذوا مكان مضبوط. الجداد تعال مزهزات بعد الحمام طالع منظرهم. تعال يا اخي، التصوير على الشمس حلو. طبعا انا قاعد على الفي عكس الشمس، يعني التصوير هيك بيطلع 100%. حطينا لكم المقدمة هيك كم لقطة وهم عم يهيجوا رايقات. اللي زمان ما صورت الظهر او هيك، اللي زمان زمان. اليوم صاحي بكير والله، كنا خلينا ما نحرمكم من حلقة هيك رواق. هذا القرقاطي الجلف شلته عن طيرته جنة فرد جنة. في الهندي الابيض هذا وين؟ هذا اليوم يهرب، بس يهرب يهرب يرد يرجع لي، يهرب يرد يرجع لي. شوفوا هذا مو مكروش النوري، ها كرشته عندي اكل حاله. هو نوري قراقطه. وين نوري قراقطه؟ وين نوري قراقطه؟ تع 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 نوري قراقطه وينه؟ ما شايفه. مو هذا، هاي طيره، هاي هم اخوات اثنين جبتهم. هذا اللي هو فاتح، كرشتهم هون يعني، ها بداية جردهم يعني. تعال هذول المكابي الحمر والله ان جردتهم هون ما كانوا طيور حمام. هذا المكبي شايفينه؟ ليكو خناجره دم. وهذا اخوه اصغر منه ببطن. وين اخوه هذا؟ انا كرشتهم. بس شو حالاتهم؟ القصة ثابتة 100%. هذا خشن بس لكن هذا اخشن. شوفوا ما شاء الله هذا، شوفوا هذا ما شاء الله بس يطلع الشمس. القصة 100%. هذا رقبته تقول ما شاء الله نبريج، خشن خشن يعني. جردته هون. شوفي هذا عم يعرج. هذا مكروش العمري الابيض، ها بس نتف ريشه فجأة لحاله. لا اليوم المكاويات هاديات. بس والله يا شباب اقسم بالله امبارح للمغرب قطعوا الحارة تقطيع، يعني ما رضي يسلموا حالهم بالغصب. صحيح مو مكروشات بس يعني عرفانات حالهم مو مكانهم يعني. هذا المكاوي انصاد شلون؟ انا شفته بعيد عني، احمد ديكو جنبي، تعرفوه كان كش جنبي، محمد عفوا. المغرب بعد اذان المغرب عم يأذن المغرب، ظل واقف على الحيط عنده شي ربع ساعة، عتمت العين عليه، الزق عنده فلات. شفته انا وقت نزل على الزق جبناه. هذا وين المكاوي الثاني؟ هذاك خيط الدنيا، هذا الابيض هذا خيط الدنيا. اخر شيء حط جنب جاري هون احمد، قال لي والله حط بالحوش، عاد طلع لعنده وصاده. النور اللبني وينه هذا؟ داير من امبارح، اليوم جاني لسه اخوه لحد الان داير الازرق لا تم. خليهم يتنشروا خلاص، اسبوع زمان هيك تنشير بعدين نقومهم. خليهم، وبرضه بدهم جوع يعني، بدهم جوع. طالعهم تنزلهم طالعهم تنزلهم لحد يخفوا مزبوط. بس باذن الله ما عاد يعيدوها هذول المكاويات، ما عاد يعيدوها. ليش؟ لانه تشردوا شو 4-5 ساعات وهم طيارات من دار لدار، انجردوا. هذا السنفور بيطير عند واحد بالسوق بعيد عني تقريبا 4 كيلو، فرخ داره مخلص جبته، بيحبس له قولتكم. عم يقول لي ابوي بكره بس بالشتويه بس طلع بالعالي بيرجع. انا بحب هيك كش طير قريب وقوي عندي، والله بحب البواز بالزمانات. تذكروا قعدتهم كلياتهم. خليه بكره بنحط له طيره، بناخذ منه جوز بيض، ما عاد يشوف السوق بحياته، بصير يكره يروح على السوق يجيب ثياب اصلا او يروح يجيب اغراض. تعال، في عندي نسبة طوائر كثيرة، نسبة قوية قوية. هسه هذول البولنديات سود اثنين طواير، لو حلوات بزقهم، بس مو حلوات، منقارهم طويل. ليش طالعات هيك ما بعرف، عاد اهاليهم حلوات والله. تعال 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 تعال. هذا فرخ فطمة جديد، هذا اللباني الابيض ما رضي يحبس مع الفراخ. يا اخي وقت بقرب زوم مزبوط بحس الصوت بصير خلينا نقول مزعج شوي. هيك وقت بسحب كاميرا على الاخر لا عادي طبيعي، ولاني بعجت البفله، لو ماني باعجها ما بيطلع الصوت عندي نهائيا. هيك قبل كان الصوت كثير كثير يضايقني، كنا نسجل حلقات ونساوي بث مباشر ما تذكروا، لا بسماعات ولا بغير يفيد، لا هيك اشوى. بس يعني وقت بقرب زوم بصير الصوت مو واضح زيادة، ما بعرف. اعطوني انتم بالتعليقات شلون الصوت واضح. فرخ انجليزي ابيض، ما لي حظ فيهم هالجوز هذول، كل ما بيطلع فرخ هيك بموت. يلا نصيب نصيب. كله نصيب. عاد صاخن ها لساته شبعان، شوفوا شبعان شبعان، يعني مو انه مو شبعان، نصيب.